ڈویژن ءَ تو بچارے اودا کہ پدمنتگی، اودا اے وڑیں اجتماعی فکر ءِ کمی استیں۔ ڈاکٹر صاحب، اے ہوں یک معاملات تئی سرپد بے کہ مرچی مہلوک ءَ سوشل میڈیا ذریعہ بلائیں پلیٹ فارم رستا۔ ساری سورس نہ بوتا، ٹی وی چینل نہ بوتا۔ اے حوالہ مہلوک وتی حساب ءَ کنگا، ما گوشیں اے رفتار ترند بہ بی۔ تو اے ایجوکیشن بلائیں اثر دور داں تو چے سرپد بے؟ یقیناً۔ ایجوکیشن ہمراہی ءَ کلیں چیز تئی سماج بدل بی۔ بدل بی ہو۔ تئی ایجوکیشن دیما رو، تئی درسیں سماج، تئی درسیں سوشل اسٹیٹس، تئی معاشی رشتہ، تئی اوورآل درسیں زندے توکا تبدیلی کیت۔ یک چیزی ما نوٹ بکناں کہ مئے بلوچی ضرب المثل ہے نا، کہ آپ کہ دپا کودک زیر پا۔ زیر پا، ہو۔ یعنی ترا کہ آپ ببا، تئی ہمے گونڈو تئی ہمراہ بہ بی، تو ہمے گونڈو ءَ ہم پادے چیرا کن کہ بل من برسر کن، من ببچاں۔ ببچاں۔ الگ نہ بچی، پدا بھی وطن نہ بچی، بلے گونڈو پادے چیرا کن کہ بلے من کمے برسر بباں، من ببچاں نا۔ نو، اے وڑیں کیفیت ہے۔ اے وڑیں سماج ءِ توکا، یعنی مخلوق ءَ را تو انچو مجبور کتا، آ وتی گونڈو ہم پادے چیرے دیگ ءِ واسطہ آسرا نہ کننا۔ نو، اے کلیں چیز، اگاں ما سماج ءَ را تبدیل کنگ لوٹیں، انچو کہ مجید صاحب ءَ را گو، مارا لہتے بیسک نیسیسٹی کہ است۔ ریاست ءِ ذمہ داری بن۔ لہتیں ریاست ءِ ذمہ داری بن، لہتیں مخلوق ءِ ذمہ داری بن۔ مخلوق ءِ ذمہ داری ہمیش انت کہ ریاست ءَ وتی ٹیکساں داں، ریاست باید مخلوق ءِ درسیں بیسک نیڈزاں پورا بکن۔ بلے ریاست ٹیکساں وکے چی مخلوق ءَ را۔ بلے ریاست باز گوں تکلیف ءَ گوشگ بی کہ وتی ہما ذمہ داریاں پورا کنگ ءِ واسطہ تیار نہ۔ نو اے مسئلہ کہ باں تو سراسیمگی بھی حق پہ وت بھی۔ کہ وجہ ریاست ما چو ساری ءَ گوشت، نفسی بھی۔ بعد ادارہ کہ کلیں چیزاں بکن۔ ادارانی کلیں اختیارات فردانی دست ءَ داتگاں۔ مخلوق مجبور باں ہمے فردانی دیما برواں۔ بلے ہمے کہ سوشل میڈیا دیما اتکا۔ یعنی چیز ایکسپوز باں۔ سوشل میڈیا دیما برگ واسطہ، او دام ایجوکیشن یک بنیادی چیز ہے۔ ترا تک ایجوکیشن نہ بی تو سوشل میڈیا استعمال کت ہم نہ کن۔ سوشل میڈیا عام مردم استعمال کت نہ کن، درسیں آئی چیزاں ہاں نہ زان۔ مرچی آرٹیفیشل انٹیلیجنس گپ ہیں، نو ما عام بلوچی آرٹیفیشل انٹیلیجنس بارہ بگوشاں۔ آ وہ پوہ نہ بی۔ سرپد نہ بی۔ نو ریاست باید انت وتی ذمہ داری ادا بکن۔ ریاست کہ ہما بیسک نیڈز مخلوق ءِ ہستاں، مخلوق انچو سکون بہ بی کہ آ کم از کم وتی لاپ ءِ واسطہ تو پریشان مہ بی۔ بلے ڈاکٹر صاحب، بازیں مردم چہ ما اچی کہ وسائل ہستاں نا، یا سسٹم ہستیں، نظام ہستیں، ہمیں حالات توکا باز مردم کنگ لوٹی، باز کتو کم۔ اگاں وزیرے بی یا منسٹرے بی یا میئرے بی وتی ڈسٹرکٹ ءِ، باز وڑی نہ وڑی لہتیں چیز پیش داشتہ۔ ما کسے تعریف بکنیں، کسے ایر بجنیں مناسب نہیں۔ بلے اے وڑیں ہم سوچ بہ بی وتی جاگہ صحیح کہ استیں وسائل انت توکا تو وتی ملک واسطہ، وتی میتگ واسطہ چے کتو کنے؟ جی۔ ڈاکٹر صاحب، لہتیں چیز ہستاں نا، ما as a whole, as a قوم، سپریشن شکار۔ ما سپریشن شکار ہیں، مارا ڈپریس کتا، مئے درسیں قابلیت اے ہم منیمائز کتا۔ مئے ریسورسز ہم آکوپائی کتگاں۔ ما اشی گپا دیما نہ بریں نا کہ ما ایز اے بلوچ، ما بچا ترقی all of a sudden, development all of a sudden اتک نہ کن۔ انو من نشتاں کہ وجہ اگاں منی ہلکا نیورولوجی یا کہ سرجری بلائیں ہاسپٹل بہ بی، اے وڑی ایکسپیکٹیشن باید ما مکناں۔ بلے بارا اے ایکسپیکٹیشن ما ضرور کناں کہ سیکنڈری یا ٹرشری لیول یک ہاسپٹل منی ڈسٹرکٹ ہیڈ کوارٹر بہ بی۔ نو بلے منی وسائل، من انچو مجبور کتا کہ من اے سہولت بلے ڈاکٹر صاحب، باز انچیں منسٹری ہستیں، ہیلتھ منسٹری یا کہ تعلیم منسٹری، آئی کرا وتی ہمینچو اختیار ہستیں کہ آ اسکولی پچ بکن، یا ہما ڈسٹرکٹ چیئرمین ہستیں کہ ہمیں وتی پنڈا صحیح معنی کرپشن چہ بداری او چیزی لائبریری جوڑ بکن۔ اے معاملہ تو وتی جاگہ ہستیں، ما نوشیں اگر درائیں سسٹم مئے مطابق بی، بلے لہتیں مردم اختیار ہست تو آوڑا پیش نہ دارن چیا۔ پدا میں روپ تو روپی، پدا ما معاملہ تو وتی جاگہ ہستیں۔ بچا ایک چیز میں گوشن سر۔ انچو ترقی آستہ آستہ کن۔ اگر ما یک پہ جمپ بکن کہ جلدی جلدی منی ہاسپٹل شر ببا، منی اسکول شر ببا، منی روڈ شر ببا، منی انفراسٹرکچر شر ببا، منی روزگار مسئلہ شر ببا۔ اے رات و رات نہیں۔ اے ایشی واسطہ کم اسٹرگل، اجتماعی اسٹرگل۔ اجتماعی اسٹرگل۔ بچا ضرورت کہ ہستن، ضرورت میں گپ جن، اے درست اجتماعی ضرورت ہے۔ ضرورت ہے، اجتماعی۔ اے فرد تانے ضرورت نہ، فرد کو ضرورت ہستا، ہستا، اے اجتماعی ضرورت ہے۔ جی، جی۔ اجتماعی چیزاں لوٹی کہ اے چیز بہ باں۔ بلے اگاں ما بچاریں، بحیثیت ڈاکٹر ما گوشیں کہ ساری مارٹیلٹی ریٹ، یعنی مئے زالبول وغیرہ، مئے گونڈو ڈیلیوری واسطہ ہم سک باز انتظام بوتا۔ ایشی نتیجہ میں بوتا، فیٹل مارٹیلٹی ریٹ اور میٹرنل مارٹیلٹی ریٹ مئے ملکا زیادہ بوتا۔ زیادہ بوتا۔ نوں بلے ہیلتھ نیمگا کمے کہ ڈیولپمنٹ بوتا، اے کم نہ۔ کم بوتا۔ نوں ڈیلیوری سرا انچو ڈیتھ نہ بی، انچو ڈیلیوری سرا نہ انچو گونڈو نہ میراں۔ بلے ما ہمے گوشیں کہ ایجوکیشن ہمراہی ءَ گوں، ما اے کلیں چیز دیما شت کناں۔ ما کمے، انچو مئے پولیٹیشن ہم پالش باں۔ ہاں، پالش باں۔ ما سارے سر پریشر ڈیولپ۔ پولیٹیشن سر ہم پریشر ڈیولپ بیت۔ تو اے چیز دیما دیما روگا نا، ما امید کنیں کہ مرچیگیں بلوچستان، منی آبزرویشن ہمیش کہ مزہ ہیں۔ مرچیگیں بلوچستان، موجودہ بلوچستان،